دين وعمل بس كده ودليل كده آية التشريع فاعلم أنه لا إله إلا الله. فاعلم ديك علم موجود ده. صحابة الكرام تعلمنا الإيمان علم كده. الإيمان الإجمالي ده وكتفسير ده وذكاء بأحكام بيدين ثم تعلمنا القرآن ثم تعلمنا القرآن. ويا خبر كنت أقولكم فبكي كمان مانغا إنسانا يقول الحمد لله. أما أنا أفكر كذا بس أنا سأرجل كذا. ذا بيسوي كذا سنجدي لكم يوم ناديس. نما تيجي شامل كذا. المسلم كمرسل بينكو أغير كونستراكشن جواه. نقدر السرقة لإسبي لدفتر سرقاكي ستور لسه. ناخو الكوري كبر يوزد. مثل ما مسيرة جدّ حيواني بالا ميمبري. حيواني بالا. حيواني بالا جسوي. حيواني بالا. ترى حيواني بالا ميمبري مدازي ما تكو بيلا وشو مفروض. كذا ما بسيبني كذا. ما أردت من مشهورة كيلو ديوي. ده فرضي ما ديكله جم أبغى البوليس ها. ما تقول حيواني بالا ميمبري. ما يجاوز حيواني بالا ميمبري هو حيواني أسطوري بيجي خبرنا. حيواني بالا إنسان دوي كنا. حيواني أعلى ودوي كنا. حيواني بالا وحيواني أعلى من إنسان. يتحرك بالإرادة. نمو بقي. إفهام وتفهيم كل شيء. إدراك كل شيء. منارس كل شيء الله بيرجع أحمد الله يروي علم تشيله. ذريو كتاب ده الزلفقار. كذا مولانا عبد الحليم سے ذريو المستاد. إيه هو علم. حرم क्यों बात खुदा ने नया किताब है ये मकदस की मुताबिक की मिलावी ज़काफ़ी अफ़वाले सब नास जो तारीफ पर कहना था तारीफ मुलाले उलाले दुनिया सब तो मुलाले मुझे को आप लोग मर दसी इंदर बोला चढ़ी बोला हाँ अगर बाद में घूम के कपूरो अगर कितना घूम के वो पारण क्या है पारण जो भी सुना है कपूर माँ और क्या सारा प्लान से कपूर में बुकाट कर रहे हैं मतलब बदन को